Regarde les images. Je vais te dire des mots et tu vas me montrer les images qui correspondent. Une application scolaire, la pollution, les énergies fossiles, sensibiliser, l'électricité. Regarde les images. Je vais te dire des phrases et tu vas me montrer les images qui correspondent. Il faut créer des réserves naturelles pour la protection des animaux. Les gens doivent trier les déchets. Il faut utiliser des énergies propres. Le garde forestier protège la forêt. La centrale solaire produit de l'électricité. Pourquoi l'IA ne peut pas remplacer les enseignants? Pourquoi les animaux disparaissent-ils? Qu'est-ce qu'il faut faire pour protéger les animaux? Que produit la station Nour? Que produisent les éoliennes? Qu'est-ce qui menace notre planète? Comment lutter contre le réchauffement climatique? Comment lutter contre la pollution? Je vais te poser des questions et tu dois répondre correctement. L'enseignant choisit 5 phrases. Situation. Parle de l'intelligence artificielle, des réserves naturelles, des énergies renouvelables et du réchauffement climatique. Bain, forêt, réchauffement, éolienne, chaud, panneau, 6, 10e. Bain, forêt, réchauffement, éolienne, chaud, panneau, 6, 10e. Il faut lutter contre la déforestation. Le pétrole pollue l'air. Il faut lutter contre la déforestation. Le pétrole pollue l'air. Le réchauffement climatique menace notre planète. Les énergies fossiles polluent l'air, pourtant les gens continuent à utiliser le pétrole. Le réchauffement climatique menace notre planète. Les énergies fossiles polluent l'air, pourtant les gens continuent à utiliser le pétrole. صديقي العزيز، أنصحك بأن تعامل الناس بلطف واحترام. عليك أن تبادر بالسلام والابتسامة في وجه كل من تلقاه. ساعد المحتاجة، وقف إلى جانب الضعيف. احذر من الأنانية والتكبر على الآخرين، ولا تحتقر أحداً، ولا تؤذي مشاعره، لأن المعاملة الحسنة تكسبك تقدير الناس وتجعلك إنساناً محبوباً في مجتمعك.
واحرص على أن تكون قدوة حسنة لمن حولك من أقرانك وجيرانك، فإن الإنسان الذي يحسن معاملة الناس ينال احترامهم ويعيش سعيداً بينهم. صديقي العزيز، أنصحك بأن تعامل الناس بلطف واحترام. عليك أن تبادر بالسلام والابتسامة في وجه كل من تلقاه. ساعد المحتاج وقف إلى جانب الضعيف. احذر من الأنانية والتكبر على الآخرين، ولا تحتقر أحداً ولا تؤذي مشاعره، لأن المعاملة الحسنة تكسبك تقدير الناس وتجعلك إنساناً محبوباً في مجتمعك. واحرص على أن تكون قدوة حسنة لمن حولك من أقرانك وجيرانك، فإن الإنسان الذي يحسن معاملة الناس ينال احترامهم ويعيش سعيداً بينهم. صديقي العزيز، أنصحك بأن تعامل الناس بلطف واحترام. عليك أن تبادر بالسلام والابتسامة في وجه كل من تلقاه. ساعد المحتاج وقف إلى جانب الضعيف. احذر من الأنانية والتكبر على الآخرين، ولا تحتقر أحداً ولا تؤذي مشاعره، لأن المعاملة الحسنة تكسبك تقدير الناس وتجعلك إنساناً محبوباً في مجتمعك. واحرص على أن تكون قدوة حسنة لمن حولك من أقرانك وجيرانك، فإن الإنسان الذي يحسن معاملة الناس ينال احترامهم ويعيش سعيداً بينهم. أثناء العمل الجماعي في حصة التربية المدنية، اختلف كمال وزينب حول توزيع المهام بين أفراد المجموعة. بدأ كل منهما يرفض اقتراح الآخر، وظهرت عليهما علامات الضيق وعدم الرضا. تحدث لكمال وزينب لتقدم لهما 3 نصائح تفيدهما في توزيع المهام بعدل وإنجاز المشروع بنجاح. 3 تحذيرات تنبههما إلى ما قد ينجم عن الخلاف من إخفاق في العمل وتوتر بينهما. أثناء العمل الجماعي في حصة التربية المدنية، اختلف كمال وزينب حول توزيع المهام بين أفراد المجموعة. بدأ كل منهما يرفض اقتراح الآخر، وظهرت عليهما علامات الضيق وعدم الرضا. تحدث لكمال وزينب لتقدم لهما 3 نصائح تفيدهما في توزيع المهام بعدل وإنجاز المشروع بنجاح. 3 تحذيرات تنبههما إلى ما قد ينجم عن الخلاف من إخفاق في العمل وتوتر بينهما.